الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. جب تلك یہ چاند تارے دل ملاتے جائیں گے، تب تلك جشن ولادت ہم مناتے جائیں گے، جب تلك یہ چاند تارے دل ملاتے جائیں گے، تب تلك جشن ولادت ہم مناتے جائیں گے، نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی نہیں، قبر میں بھی مصطفیٰ کے گیت گاتے جائیں گے، نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی نہیں، قبر میں بھی مصطفیٰ کے گیت گاتے جائیں گے، خلد میں ہوگا ہمارا داخلہ اس شان سے، خلد میں ہوگا ہمارا داخلہ اس شان سے، یا رسول اللہ کا نعرہ لگاتے جائیں گے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیدہ، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ، کچھ تے حیاتی دا معیار ہونا چاہیدہ، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ، سانو یار غار میں اے دسے آئے دوستو، سب کچھ حضور تو نثار ہونا چاہیدہ، جیڑے تیرے نام دیاں محفلاں سجاندے نے، اونا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدہ، حضرت صدیق دیئے دل دی تمنا سی، یار دے مزار نال مزار ہونا چاہیدہ، جیڑے ویلے یاد کرو اپنے غلاماں نوں، ساڈا وی غلاماں وچ شمار ہونا چاہیدہ، لباں تے نیازی ہون ساجدوں آخری، اس ویلے سونے دا دیدار ہونا چاہیدہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، خسروی اچھی لگی نا سروری اچھی لگی، ہم فقیروں کو مدینے کی گلی اچھی لگی، دور تھے تو زندگی بے رنگ تھی بے کیف تھی، ان کے کوچے میں گئے تو زندگی اچھی لگی، مہر و ماں کی روشنی مانا کہ اچھی ہے، مگر سبز گنبد کی ہمیں تو روشنی اچھی لگی، میں نہ جاؤں گا کہیں بھی در نبی کا چھوڑ کر، مجھ کو کوئے مصطفیٰ کی
करी अच्छी लगी तेरी खातिर सांप से डसवा लिया सिद्दीक ने आशिकों को उनकी तर्ज़े आशिकी अच्छी लगी की नमाज़े असर हैदर ने कजा तेरे लिए हक ताला को अली की बंदगी अच्छी लगी रख दिए सरकार के कदमों में सुल्तानों ने सर सरवरे कोनो मकां की सादगी अच्छी लगी आज महफिल में नियाजी नात जो मैंने पढ़ी आशिकाने मुस्तफा को ये बड़ी अच्छी लगी या रसूल अल्लाह तेरे चाहने वालों की खैर सब गुलामों का भला हो सब करें तैबा की सैर या रसूल अल्लाह तेरे चाहने वालों की खैर सब गुलामों का भला हो सब करें तैबा की सैर अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह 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 الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله يا إلهي رحم فرما مصطفى کے واسطے يا رسول الله کرم کیجئے خدا کے واسطے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم.